ھەممىمىز بىلگىنىمىزدەك، خىتاي ھۆكۈمىتى 75 يىلدىن بېرى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان، 75 يىلدىن بۇيانغا بىزنىڭ ئۇيغۇر، شەرقىي تۈركىستاننىڭ تارىخىي ئىگىلىرى بولغان ئۇيغۇر، قازاق ۋە باشقا تۈرك خەلقلىرىگە قارشى بىر ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقى رەسمىي شەكىلدە خىتاي ھۆكۈمىتىنىڭ 1 ئاپرېل 2017-يىلى چىقارغان رادىكالىزم بىلەن ۋە تېررورچىلار بىلەن سوقۇش نامى ئاستىدا چىقارغان بىر سىياسەت بىلەن، كامپانىيە بىلەن ئىرقىي قىرغىنچىلىق، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىقى خىتاينىڭ رەسمىي بىر دۆلەت سىياسىتى ھالىغا كەلدى. خىتاينىڭ بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقى، بۇ تامامەن خىتاي كوممۇنىست پارتىيىسى ئىشغال ئىدارىسىنىڭكى ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ رەسمىي بىر شەكلى دەپ چۈشەنسەك بولىدۇ. بۇ تارىختىن بېرى خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننى تامامەن دۇنيادىن ئىزولا قىلدى، دۇنيادىن ئاجراتتى، دۇنيادىن قوپاردى. ۋە شەرقىي تۈركىستاننى بۇ پانىي دۇنيانىڭ بىر جەھەننىمىگە چەۋىردى. ئەمما بۈگۈن شەرقىي تۈركىستاندا سۆزلىشىش، تۇغقانلىرىمىز بىلەن مۇشۇ ئالاقە ئۇچۇر ۋاسىتىلىرىنىڭ ناھايىتى تېز تەرەققىي قىلغان، ئىنسانلارنىڭكى كۈنلۈك ھاياتىنىڭ ئاددىي بىر نېمىسى بولغان، ۋاسىتىسى بولغان بۇ ئۇچۇرلارنى شەرقىي تۈركىستان ئارقىلىق قوللىنىش، شەرقىي تۈركىستان تۇغقانلىرىنىڭ خەۋەرلىشىشكە قوللىنىش ئىمكانى يوق. خىتاي ھۆكۈمىتى پۈتۈن ئىنتېرنېت، ئىجتىمائىي تاراتقۇ مۇنبەرلىرىنىڭ ھەممىنى شەرقىي تۈركىستاندا بۇنى ئەمەلدىن قالدۇردى ۋە پۈتۈن شەرقىي تۈركىستاننى دۇنيادىن بېرىش كېلىشلەرنى تامامەن بۇنى چەكلىدى ۋە ئىنسانلار شۇ 2017-يىلدىن بېرى تۇغقانلىرىدىن خەۋەر ئالالمايدۇ. ئۇلار ئانىلار، دادىلار بالىلىرىنىڭ ئاۋازىغا ۋە بالىلار ئاتا-ئانىلىرىنىڭ ئاۋازىغا مۇشۇنداق موھتاج بىر ھالغا كەلدى، ئاڭلىيالمىغان. بۇ مەسىلە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانلىققا قارشى بۇ جىنايەتلىرى 11 غەربلىك 11 ئۆلكە تەرىپىدىن مۇشۇنداق ئىنسانلىققا بىر ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلىندى پارلامېنتودا ۋە ھۆكۈمەتلەر تەرىپىدىن. بۇنىڭدىن باشقا بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى ئالىي كومىسسارلىقى 31 ئاغۇستۇس 2022-تارىخىدا بۇ بىرلەشمىش مىللەتلەرنىڭ ئالاقىلىق تارماقلىرىنىڭ 3 يىللىق ئۆزىنىڭ بۇ ئاراشتۇرمىلىرى نەتىجىسىدە يازغان ئۇيغۇر راپورىنى ئاچىقلىدى، بۇ يەردە ئېلان قىلدى. بۇ راپوردا شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكىنىڭ بىر ئىنسانلىققا قارشى بىر جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلىشقا بولىدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي بۇ تارىختىن، مەسىلەن، بىر كۆپلىگەن ئامېرىكا باشلىق بەزى غەرب دۆلەتلىرى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ قۇل قىلىپ ئىشلىتىلىپ، كامپلاردىكى يېتىۋاتقان، ئەسىر تۇتۇلۇۋاتقان ياش ئۇيغۇرلارنىڭ ئەسىر، قۇل ئىش سۈپىتىدە ئىشلىنىپ، بۇلارنىڭكى ئىشلەپچىقارغان ماللىرىنىڭ بۇ دۆلەتلەرگە كىرىشىنى، سېتىۋېلىشنى ياساقلىدى. خىتاي ئىقتىسادىي ۋە سىياسىي ۋە ھەر جەھەتتىن دۇنيادا ناھايىتى قىيىن بىر ئەھۋالغا چۈشتى كېيىنكى يىللاردا. بۈگۈن شەرقىي تۈركىستاندا مىقدارىدىن 1200دىن ئاشقان مۇشۇنداق خىتاي توپلىما، يەنى ھىتلېرنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا يەھۇدىيلار ۋە باشقا مىللەتلەرگە قارشى ئۇلارنى يوقىتىش ئۈچۈن قىلغان نازى توپلىما لاگېرلىرىغا ئوخشاش شەرقىي تۈركىستاندىمۇ خىتاي تىپى لاگېرلار قۇردى ۋە بۇ يەردە 1 بىلەن 3 مىليون ئارىسىدا ئۇيغۇر قازاق ۋە باشقا تۈرك خەلقلىرىنىڭ بۇ يەردە ئەسىر تۇتقانلىقىنى بىلىمىز. خىتاي پۈتۈن بىرلەشمە مىللەتلەردىكى پۈتۈن يىغىنلاردا غەرب دۆلەتلىرىنىڭ ۋە ئىنسانىيەتپەر، دېموكراتىيە قىممەتلىرىگە ئىشەنگەن دۆلەتلەرنىڭ كۆپ قاتتىق نەپرىتىگە ۋە نەپرىتىگە ئۇچرىدى ۋە داۋاملىق قىيىن بىر ئەھۋالدا قالدى. كېيىنكى زامانلاردا خىتاي ھۆكۈمىتى بۇ ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرىنى مۇشۇنداق يوشۇرۇش ئۈچۈن تۈركىيەدە، ئاۋروپادا ۋە ئامېرىكا، كانادادا ياشاۋاتقان ئۇيغۇرلار ياشاۋاتقان بىر كۆپلىگەن مەملىكەتتىن مۇشۇنداق بەزى بىر ئۇيغۇرلارنى مۇشۇنداق ئالداپ مەملىكەتكە چاقىرىۋاتىدۇ بۇلارنى. بېرىپ كەلگەنلەر بار. بىزنىڭ تۈركىيەدىمۇ بار، ئىستانبۇلدىمۇ بار. بۈگۈن بىز شەرقىي تۈركىستاندا ھەممىمىز شۇ يەردە تۇغۇلدۇق. ئۇ يەر بىزنىڭ ئانا ۋەتىنىمىز. مەن 11 يېشىمدا چىققان بولسام، بۇ مەملىكىتىمنى، يۇرتۇمنى بەك سېغىنىمەن. ئاخشام بېشىمنى ياستۇققا قويغاندا شۇ بالىلىق ۋاقتىمدا كۆرگەن كۈنلىرىم كۆز ئالدىمغا كېلىدۇ. ھەممە ئادەم، ئەلۋەتتە، ئۆزىنىڭ يۇرتىنى كۆرۈش، ئۇ يەر بىلەن دىدارلىشىش، ئۇرۇق-تۇغقانلىرى دىدارلىشىش ھەر ئۇيغۇرنىڭ ئۆزىنىڭ تەبىئىي بىر ھەققى. ئۇنىڭغا ھېچقانداق بىر بىزنىڭكى بىر قارشى بىر ئىنكاسىمىز يوق. ئەمما بۇ بارغان ئىنسانلار ئۆز پۇلى بىلەن ئەگەر ۋىزا ئالالىسا، خىتاينىڭكى زۇلۇمىغا ئۇچرىمايدىغانلىقىنى، ئۇ يەردە تۇتۇلۇپ، لاگېرغا قامالماسلىقىنى ئۆزى شۇنى تەخمىن قىلىپ، ئەگەر ئۆز پۇلى بىلەن بېرىپ ئۇرۇق-تۇغقانلىرىدا بارسا، بۇ ئۇيغۇرنىڭكى، بارغان ئۇيغۇرلارنىڭ بۇ قىلغىنى ھېچقانداق بۇنىڭدا بىر خاتا ئىش يوق. بۇ تامامەن ئۇنىڭ ئۆزىنىڭ شەخسىي بىر مەسىلىسى دەپ چۈشىنىمىز، تەبىئىي ھەققى دەپ چۈشىنىمىز. ئەمما بۈگۈن تۈركىيەدىن ۋە باشقا ئۇيغۇرلار ياشاۋاتقان ئۇيغۇر دىياسپوراسىدىن بەزى زەئىپ ئىرادىلىك كىشىلەرنى بۇ يەرگە ئاپارغىنى، بۇ يەرگە، بۇ بىر ۋەتەنگە ۋە شەرقىي تۈركىستان داۋاسىغا بىر خىيانەت. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى باشتا، پۈتۈن تۈركىيە، ئامېرىكا ۋە ئاۋروپا بىرلىكى ئۆلكىلىرى ۋە پۈتۈن دۇنيادا قۇرغان مۇشۇنداق ئىجتىمائىي تەشكىلاتلار ئارقىلىق شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭكى ئىرقىي قىرغىنچىلىقىنى، ئۇيغۇر خەلقىگە قىلىۋاتقان بېسىم ۋە زوراۋانلىقىنى، ئىشكەنجىلىرىنى ئاڭلىتىۋاتقان بىر پەيتتە ۋە بۇلارنى، تۈركىيەدىمۇ شۇنداق پەيتتە بۇلارنىڭ ئۇ يەرگە بارغىنى، بۇ ئىنسانلارنىڭ شۇ خىتاينىڭ پۇلى بىلەن، خىتاينىڭ دەۋىتى بىلەن شەرقىي تۈركىستانغا بېرىپ، ئاشۇ خىتاينىڭكى چالغان دېپىغا ئۇسسۇل ئوينىغانلىقى، بۇ شەرقىي تۈركىستان بۇ مىللىي ھەرىكىتىگە، شەرقىي تۈركىستان ئازادلىق كۈرىشىگە بىر خىيانەت دەپ ئويلايمەن مەن ئۆزۈم. مېنىڭ پىكرىمگە كۆرە، بۈگۈن خىتاي ھۆكۈمىتى تۈركىيەدىنمۇ شۇ ئۆزىگە يېقىن، مۇشۇنداق ئۆزى خالىغان بەزى زەئىپ ئىرادىلىك خىتايپەرەس بەزى ئىنسانلارنى تۈركىيەدىنمۇ ئاپىرىپ، شۇ يەرگە مەملىكەتنى كەزدۈرۈپ، ئەشەنى زىيارەت قىلدۇرۇپ، ئۆزىنىڭ خىتاي تىياتروسى دەيمىز بۇنى. خىتايلار بۇلارنى ئاپىرىشتىن بۇرۇن خىتاينىڭ تىياتروسىدا تەييارلايدۇ. بۇ بارغان ئىنسانلارنى ئۇ يەرگە ئاپىرىپ كۆرسىتىپ كەلگەندىن كېيىن، ئاشۇ كۆرگىنىنى يازىدۇ بۇلار. يازىدۇ، تېلېۋىزوردا سۆزلەيدۇ. مەن بۇلارنىڭ بەزىلىرىگە خەت يازدىم ئۆزىگە. دېدىمكى، باق، سەن بېرىپسەن، بۇ كۆرگىنىڭنىڭ ھەممىسى يالغان، سەن خىتاينىڭكى ھەقىقىي ئەپتى بەشىرىسىدە ئۇ يەردە بولاۋاتقانلارنى كۆرمەكچى بولساڭ، ئۆزۈڭنىڭ پۇلۇڭ بىلەن بار، كوچىدىكى ئۇيغۇرلار بىلەن كۆرۈش، خىتاي ئىستىگەن ئىنسانلار بىلەن كۆرۈش ۋە ئۇلارنىڭ پىكرىنى ئال، ئۇنىڭغا كۆرە بۇ يەردە سۆزلە. سېنىڭ بۇ قىلغىنىڭ گېزىتچىلىك ئەمەس، خىتايچە بىر گېزىتچىلىك. خىتايدا گېزىتچىلىك دەپ بىر نەرسە يوق. بىرسىدە يېزىپتۇ، خىتايدا گېزىتچى بولما. خىتايدا گېزىتچى يوق. خىتايدا گېزىتچى يوق. گېزىت، ئۇنداق ئەركىن مېدىيا يوق خىتايدا. خىتايدىكى گېزىت خىتاي كوممۇنىست پارتىيىسى تەشۋىقات بۆلۈمىگە قاراشلىق خىتاينىڭ رەسمىي مائاشلىق ئۆزىنىڭ ئەلەبانلىرى، بۇ خىتاينىڭ ئادەملىرى بۇلار. مائاشلىق ئادەملىرى. بۇلار خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ پروپاگاندىسى قىلىدىغان ئادەملەر. خىتايدا گېزىتچىلەر يوق. يەنى بۇ تۈركىيەدىن بارغان گېزىتچىلەر بولسۇن، بىزدىن مۇشۇنداق ئۇيغۇرلار بارغان ئۇيغۇرلار بولسۇن، بۇلارنىڭ قىلغىنى خىتاينىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقىنى، ئۇيغۇرلارغا ۋە باشقا تۈرك خەلقلىرىگە قىلىۋاتقان زۇلۇمىنىڭ ئۈستىنى ياپماق، بۇنى يوشۇرماق ئۈچۈن قىلغان مۇشۇنداق سىنسىي ئەنترىقىلىرىغا، ئۇنىڭغا بىر ئاراچ بولغانى، بۇلارنىڭكى ۋاسىتە بولاپ، بۇلارغا، خىتايغا خىزمەت قىلىۋاتىدۇ بۇلار. بىر ئىنسان بۈگۈن شەرقىي تۈركىستانغا، بەزىلىرى دەيدۇ، ئەمدى تۈركىيەگە بىر نېمە قىلمىدى. باق، شەرقىي تۈركىستانغا خىيانەت قىلغان ئادەم تۈركىيەگىمۇ خىيانەت قىلدى. خائىن ھەر زامان خائىن. خائىن مانىڭغا خائىنلىق قىلدى، ماڭا قىلمايدۇ دېگەن گەپ، ئۇ ھېچ ئاساسى يوق ئۇ. يەنى بىر ئىنسان ئۆزىنىڭ ۋەتىنىگە، ئۆزىنىڭ مىللىتىگە، ئۆزىنىڭ داۋاسىغا خىيانەت قىلغان بىر ئىنسان تۈركىيەدە ياشاۋاتقان بولسا، ئەتە-ئۆگۈن پۇرسەت چىققاندا تۈركىيە دۆلىتىگىمۇ خىيانەت قىلدى. ئۆزىگە قۇچاق ئاچقان، ئۆزىنىڭ باغرىغا باسقان، ئۇلارغا ۋەتەنداشلىق بەرگەن تۈركىيە دۆلىتىگە ھەم خىيانەت قىلىدۇ. ئەگەر باشقا بىر دۆلەتتە ياشاۋاتقان بولسا، ئۇلارغىمۇ، شۇ دۆلەتكىمۇ خىيانەت قىلىدۇ دەپ ئويلايمەن.